السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ تہاکوں پتہ ہووݨا چاہیے، میں ہاں تہاݙا موٹا برانڈ۔ اڄ اساں ویندے پئے ہیں تھوڑا گھمݨ پھرݨ واسطے۔ سارے دوست سارے گݙی اچ ٻہہ چکے ہن، تہاکوں ݙکھیندے پئے ہیں، گݙی تیار ہے ساری، بالکل اوکے۔ اندروں وی تہاکوں ݙکھیندے ہیں بھئی کیڑھا کیڑھا دوست ساݙے نال ویندے پئے۔ تے سارے ویڈیو دے نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں نویں تے نویں خبر ملدی رہسی، نویں تے نویں ویڈیو ملدی رہسی۔ آؤ تہاکوں دوستاں دے نال ملویندے وی ہیں۔ ہاں دوستو، تہاکوں پتہ ہووݨا چاہیے، اساں لاڑ اݙے توں ہیں ٹائم نکل چکے ہیں۔ تے جیویں لاڑ اݙے توں نکلدے پئے ہیں، تہاکوں ہݨ دوستاں دے نال وی ملاقات کرویندے پئے ہیں۔ بڑی بے انتظار کریندے پئے بھئی کیمرہ کہیں ٹائم we ساݙے توں آوے۔ میں ݙکھینا تہاکوں، تہاکوں ݙسائے دوستو، ہݨ تہاکوں اساں ملویندے پئے اپݨے دوستاں نال، جیڑھے ساݙے نال اڄ ویندے پئے۔ اے سر رضوان بھائی، السلام علیکم سر، کیا حال چال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک۔ اڄ تاں میرے کوں لڳدا بڑے خوش خوش ٻیٹھے وے۔ تہاݙے نال رہسوں تے خوش خوش ہی رہسوں۔ اڄ گھمݨ پھرݨ دا فل موڈ ہے تہاݙا، میرے کوں لڳدا ہے۔ ٻیاں دوستاں کوں تہاکوں ݙکھویندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، امجد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اے سارے تہاکوں پتہ ہووݨا چاہیے، ساݙے نال ہک رضوان بھائی، استاد اسلم صاحب، ڈاکٹر امین صاحب وی ساݙے نال ویندے پئے۔ ڈاکٹر صاحب، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اے تہاکوں پتہ ہووݨا چاہیے، اساں لاڑ اݙے توں نکل پئے ہیں۔ انشاءاللہ ساݙی ویڈیو نال جڑے رہسو۔ ݙٹھے وے اساں ترے چار دوست ویندے پئے ہیں۔ ساکوں گھن کے کتھاں ویندے پئے ہو، اے ݙساؤ۔ اساں حالی تساں ساݙی ویڈیو نال جڑے رہسو۔ اچھا۔ انشاءاللہ تہاکوں ݙسیسوں جتھاں اساں پہنچسوں، ول تہاکوں جگہ ہی ݙکھیسوں۔ تے جتھاں ویندے پئے ہیں، او نظارہ وی ݙکھیسوں۔ ماشاءاللہ، اچھی جگہ تے گھدی ویندے ہیں تہاکوں۔ اچھا۔ اے سی دی کار ہے، اے سی والی گݙی اچ ٻیٹھے وے تساں۔ واہ، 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 واہ۔ میں کہ مزہ آندا پئے نا۔ اے ہݨ تساں لاڑ اݙے توں اپݨے تھاں توں نکل پئے وے ہݨ۔ انشاءاللہ اڳاں تہاکوں آ بھئی، آ بھئی۔ سنگت، تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، اساں جتھاں ویندے پئے سے، ہݨ تہاکوں ݙسیسوں۔ تساں جگہ وی ݙیہدے پئے ہوسو، پہچاݨ وی کریندے پئے ہوسو بھئی عوام کتھاں پہنچݨ والی ہے۔ اڄ تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، اساں ویندے پئے ہیں دریا چناب تے۔ تے اڳوں آ ڳئے ٹول پلازہ دریا چناب دا، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ مزید دریا وی ݙکھیندے ہیں، کتنا پاݨی عوام چھوڑی کھڑی ہے، تے او وی کتنے پاݨی اچ عوام ٻیٹھی ہے، کتنے کھڑی ہے، او وی کڈھیندے ہیں، ݙکھیندے ہیں۔ پہلا نمبر۔ دریا چناب دا علاقہ شروع تھی ڳئے، دریا دا لوک اے ونڄ کے ہݨ پرسہ کریندے عوام دا۔ کھلوئی کھڑی ہے بھئی، بڑا پاݨی ہے۔ اے ہݨ ٹول پلازے تے آ ڳئے ہیں اساں جی۔ اے ݙیہدے پئے ہوسو بھئی، اے ٹول پلازہ دریا چناب دا۔ اے ݙیہدے پئے ہوسو سنگت، اے ݙٹھے وے رش لڳا کھڑے اتھاں کنے، بساں تے گݙیاں تے بڑا کجھ ہے اتھاں۔ اے ہݨ ٹول پلازے تے ویسی، پرچی ملسی ساکوں اتھوں۔ ہاں، بالکل، بالکل، تھوڑی جئی انتظاری کرو، تہاکوں دریا ݙکھیندے ہیں۔ حالی ساکوں پرچی گھنݨی پوسی ٹول پلازے دی، او گھن گھنوں انشاءاللہ۔ ول اے ٹیکس ہوندے، اے ݙیوݨا پوندے۔ کݙاں تساں ہی ڳئے کرو تے لازمی کیتا۔ ہاں، چپ کر کے اے ݙیوݨا پوندے تہاکوں جی۔ تے بھائی ہک ٻیٹھے پیا، گھندا ٻیٹھے، اے او پیسے ݙتی ویندے کار والا، ساݙا وی استاد ݙیندا پیا، میں تہاکوں نہیں ݙکھا سڳا۔ انشاءاللہ او وی تہاکوں ݙکھیسوں۔ تے اے ہݨ ٹول پلازہ کراس کر گھدے اساں۔ تے اے ریڑھیاں سیڑھیاں لڳیاں کھڑیاں بھئی، اے تاں اساں جی نہیں، گری دا پاݨی ہے۔ اچھا۔ ہاں، ہاں، گری دا پاݨی۔ اے سئیں ہݨ تساں ایویں سمجھو تہاݙی انتظار دی گھڑی ختم تھی چکی ہے، تساں دریا دی مݨ تے چڑھدے پئے وے ہݨ۔ اے آخری پل ہے۔ اے ݙیہدے پئے ہوسو۔ اے لوکاں دے گھر پٹیندے پئے۔ تے کہیں ویلے مݙیاں ٻاہر آئیاں پئے۔ ہاں، ساجی بڑا، میرے ٹرالیاں لڳیاں کھڑیاں۔ بس، اوہدے کم چیک کر، گݙی والے دے، بس والے نے ہارن ݙتے، بس کراس کریندے پئے ہیں۔ اے دے۔ سنگت، اے ہݨ سب پتہ ہے، دریا چناب تے پہنچ ڳئے ہیں، پاݨی وی ݙکھیندے ہیں۔ مزید اساں استاد کوں آہدے ہیں، استاد جی گݙی تھوڑی سائیڈ تے لیسی سارا کار والا، تے ڈرائیور صاحب کوں آکھ ݙتے سے بھئی استاد جی تھوڑی گݙی سائیڈ تے لاؤ چا، تے عوام کوں اساں دریا ݙکھا گھنوں بھئی جیڑھا پاݨی زیادہ ہے، دھاڑ بڑنگ پئی کھڑی ہے، تے دنیا ݙبدی پئی ہے۔ اللہ تعالیٰ رحم کرے، کوڑ نہیں مارنا چاہیدا پہلا نمبر تاں۔ اساں اڄ اے کوڑ سچ کڈھݨ آئے راؤ صاحب۔ اچھا۔ ہاں، کوڑ سچ کڈھݨ آئے ہیں اساں۔ کڈھو، کڈھو۔ اے لوک کوڑ جیڑھے مریندن نا، او کڈھیندے ہیں۔ ݙٹھے وے رش بڑا ہے استاد جی، بڑا رش ہے، بڑا رش ہے۔ جی ہاں، اے استاد جی، اے کوڑ سچ کڈھݨ آئے کھڑے ہیں۔ ہاں، اے کوڑ سچ کڈھݨ آئے کھڑے ہیں۔ انشاءاللہ اے کوڑ سچ، اے گݙی رکدی پئی ہے، تلے لہندے ہیں، مزید تہاکوں ݙکھیندے ہیں۔ السلام علیکم سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ تہاکوں پتہ ہوݨا چاہیدا ہے موٹا فرینڈ۔ اڄ اساں آ ڳئے ہیں دریا چناب تے، تہاکوں ݙکھیندے پئے ہیں بھئی دریا دا پاݨی کتنا ہے، کیا کجھ ہے۔ تے استاد صاحب ہوری سارے نال ودن تے ٻہوں لوک آہدے ہن بھئی بڑا پاݨی ہے، بڑا پاݨی ہے، کوئی پاݨی کائنی، اتنا پاݨی ساݨی کائنی، کوئی فائدہ کائنی میں کوڑ مارݨ دا۔ ٹھیک ہے، اے ݙیہدے پیو سو دریا تے ودن، اے سارے سڄݨ ٻیلی سارے اتھاں۔ استاد جی، کݙے ویندے پئے وے؟ خیال کرائے، لوک آہدن پاݨی ڈھیر ہے، تساں خیال کرائے۔ تے سنگت، تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے۔ جی سر؟ نہ، نہ، ݙر حالی تساں نال ہووو تاں ݙر لڳدے۔ اے سڄݨ سارے نال ہوون تے ݙروں کھڑے اساں، کوئی اچھی ڳالھ ہے؟ پچھدے ہیں انہاں کنوں، ݙسو بھائی۔ دوستو، سوشل میڈیا وچ جیڑھا شور مچا کھڑے، مار دھاڑ لڳی کھڑی ہے، ساکوں اے چیز سمجھ نہیں آندی کھڑی ہے بھئی تھیندا کیا کھڑے۔ ایں واسطے اساں اڄ کار تے سفر کر کے اتنی دور ہے دریا چناب تے آئے کھڑے ہیں۔ تے ٹریفک تساں پچھے ساݙا کیمرہ مین ݙکھیسی تہاکوں ٹریفک۔ اوں پاسے کر کے سورج پوندا کھڑے منہ دے اُتے۔ جی، جی۔ اے ہک منٹ تہاکوں ݙسیندے ہیں۔ دوستو سنگت، السلام علیکم۔ میں ہوں تہاݙا محمد اسلم، یوٹیوب راؤ بھائی ولاگ 2.0۔ تے خوش آمدید ہے تہاکوں۔ جیڑھی سوشل میڈیا دے اُتے افواہاں اُݙدی کھڑیاں ہن، لوکاں دیاں ہر پاسے جیڑھی ٹک ٹاک بݨدی پئی ہن، یوٹیوب بݨدی پئی ہن، آہدے کھڑن کجھ تھی ڳئے، آ تھی ڳئے، پتہ نہیں کیا کیا لوک چھوڑی کھڑن کہ سئیں اے جیڑھا پل ہے بند کر ݙتا ڳئے۔ اچھا۔ ڳالھ دی تک ایہا سݨائی ݙتی کھڑی کہ پل بند کر ݙتا ڳئے، پل اے تساں ݙیہدے پئے ہو ٹریفک۔ ݙیہدے کھڑے ہاسے۔ ایں واسطے اساں اے کار دے اُتے سفر کر کے لوکاں کوں ݙکھاوݨ واسطے اتھاں آئے کھڑے ہیں کہ پاݨی کتنا ہے۔ باقی اللہ رحم کرے، پاݨی ہے دریا اچ۔ پر جیڑھے لوک لوکاں کوں ݙرائی کھڑن، او اللہ رحم کرے، اللہ تعالیٰ اپݨا حفظ و امان اچ رکھے۔ تے دوستو، کوآپریٹ کرو، حکومت نال وی کوآپریٹ کرو۔ تے ماشاءاللہ رش بڑا ہے، پل دے اُتے بڑا رش ہے، تھلے وی جیڑھے سیاح بندے ہن، انہاں دا وی بڑا رش ہے، ݙیکھݨ والا بڑا رش ہے۔ پاݨی تہاکوں کیمرہ مین ݙکھیندا کھڑے ساکوں۔ میں ݙکھیں۔ اے سنگت، تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، پاݨی ہے اتنا، ٹھیک ہے، اے مزید ول تہاکوں ݙکھا کے تے مزید اے ݙیکھو، پچھدے ہیں، جیڑھے سارے نال سڄݨ ٻیلی آئے ودن، انہاں نال وی گفتگو کروینے ہیں۔ اے ݙیکھو، رضوان بھائی ہوری ویڈیو اچ کھڑے ہن۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، ݙسو، کیا تساں آئے وے کوڑ سچ لوکاں نے کڈھݨ؟ ݙیو سر، ساکوں ݙسو۔ اے بھائی جان، سارا ہی کوڑ ہے، جتنا عوام نے ایہو کیتے، کوئی ایہو کائے نہیں ہے نا۔ اچھا۔ صرف ایک عوام نے نا پریشان کیتا ہے سارے کوں۔ اچھا۔ بعد اڳاں ونڄݨ نہیں ݙیندے، اتنی عوام آندی پئی ہے، ویندی پئی ہے، کتھے آندی ویندی پئی ہے، میرے کوں اے ݙسو۔ اچھا، اچھا۔ ہاں۔ پاݨی تاں اتنا کائنا ہئی۔ پاݨی تاں جیویں تساں آہدے وے پل دے نال لڳا کھڑے۔ آہدے وے پل دے نال لڳا کھڑے۔ ٹریفک ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہو کیمرے دے وچ۔ دھڑو دھڑ ٹریفک لنگھدی پئی ہے۔ بالکل۔ تے کوئی پریشانی کائنی، کوئی روک ٹوک کائنی، کہیں کوں کوئی کائنی رکیندا پیا، رکدے پئے ہن، آندے پئے ہن، عوام ویندی پئی ہے۔ تے ایݙے ساکوں رضوان بھائی نے وی ݙسے، او ڈاکٹر امین صاحب نال ہی تہاݙی ملاقات کروینے ہیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ سر، ݙسیسو تساں سنگت کوں بھئی تساں آئے وے، لوک تہاکوں ݙرائی کھڑے ہن بھئی بڑا پاݨی ہے تے ٹریفک بند کیتی کھڑے ہن۔ ہݨ تساں اڄ کوڑ سچ آپ اپݨے منہ ݙسیسو ساکوں۔ بھائی جان، اساں وی اڄ چوتھی پنجویں وار سوشل میڈیا تے سݨدے پئے ہیں۔ اچھا۔ پاݨی ٻہوں آیا ہے۔ اچھا۔ لیکن اس ٹائم اساں خود دریا چناب تے آئے کھڑے ہیں۔ اچھا۔ ݙیہدے کھڑے ہیں کہ پاݨی ہے، لیکن اتنا پاݨی کائنی کہ جتنا لوکاں نے ہوا بݨائی ہوئی ہے۔ پاݨی ضرور ہے، اچھا۔ لیکن اتنا پاݨی کوئی نہیں۔ کہ اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ تہاکوں پتہ ہووݨا چاہیدا، میں موٹا فرینڈ ہاں۔ اڄ اتھاں توڑ پہنچ چکے ہیں، جتھاں کنے منزل تے پہنچݨا ہے، اساں اتھاں پہنچ ڳئے ہیں۔ تہاکوں پتہ ہووݨا چاہیدا بھئی لوک آہدے پئے ہن بھئی بڑا پاݨی ہے، بڑا پاݨی ہے، کوئی شے کائنی، ایویں لوکاں نے افواہ چھوڑی ہوئی ہے۔ اللہ تعالیٰ نے رحم کیتے، پاکستان تے کوئی اتنی کوئی ڳالھ کائنی، خطرے والی کوئی کائنی۔ اوویں جو پاکستان دی عوام او آہدن نا، ایویں ہک دفعہ ہک کوئی کوں ریڑھ ݙیوے تے پچھوں بلا سوک ݙیندن۔ انشاءاللہ بچت اتھاں کنے اتھاں آئے ہیں، گݙی کروائی ہے اسپیشل، اپݨی گݙی ہے، اتھاں کنے آئے ہیں، کوڑ سچ کڈھے سے سارے دوستاں کوں، پوری ٹیم دے نال آئے ہیں اتھاں کنے، ساری پوری ٹیم کوں بیان کیتے سے، تہاکوں ݙسیا ہی ہوسی۔ انشاءاللہ مزید اڳلی ویڈیو دے وچ تہاکوں ول وی ݙکھیسوں جیڑھا کوئی دوستاں نے تلے ونڄ کے ݙکھینے تاں۔ ہاں، تلے ونڄ کے ݙکھینے پاݨی۔ میں تھوڑا جیہا جھاتی مار گھناں۔ دھیان نال لالا۔ اچھا، اچھا۔ اے پاݨی ہے صحیح، میرا تھوڑا جیہا دل گھبراندا پیا ہے۔ تساں ڈرائیور صاحب کوں وی پچھ گھنو بھئی انہاں وی تھوڑی گݙی چلائی ہے، استاد نال وی گفتگو کر گھنو۔ ویسے میں تھوڑی جیہی تصویر ݙیندا پیاں استاد دی میں۔ استاد جی کیا حال چال ہے؟ ٹھیک ہے۔ اے ساݙا ڈرائیور صاحب ہے، انہاں کوں کوئی پتہ کائنی، جتھاں ہی ویندے ویڈیو شیڈیو کائنی بݨاوݨ، ویسے تاں ݙیندے پئے۔ میرے گݙی دے نال ہی کھڑے تھیا، میں پل کمبدی کھڑی ہے گݙی، گݙی وی ساݙی ہلدی جلدی کھڑی ہے۔ اے چناب پل دے اُتے تے اے ماشاءاللہ جیڑھا پاݨی ݙیکھدے کھڑے تساں کیویں اتنی تاں کائنی، خیر ہے جیڑھا پیٹا ہے جیڑھا نال دے نال جیڑھا چناب دا پیٹا او بھریجا کھڑے۔ باقی اڳے تک پاݨی گھٹ ہے تے دریا دے نال نال جیڑھا ہے پیا پاݨی او زیادہ ہے۔ تے دوستو، اے ساݙی ماشاءاللہ اے ٹرین وی آندی پئی ہے، تساں ݙیہدے کھڑے ہوسو، لائٹ دوروں تہاکوں نظر آندی پئی شاید۔ تے ٹرین آ ڳئی ہے ماشاءاللہ، مظفر گڑھ شہر تے ٹری ویندی ہے، ملتان توں آندی پئی ہے۔ تے ماشاءاللہ جیڑھا سیاح ہن، انہاں دا وی بڑا رش لڳا پئے، بڑا عروج ہے اتھے گھمݨ پھرݨ تے بڑی یعنی کہ او تھئی کھڑی ہے۔ اے آ کے تہاکوں ݙکھیندے پئے ہیں اساں، اے کیمرہ مین وی ساݙا ݙکھیسی تہاکوں۔ تے ݙیہدے پیو ماشاءاللہ بالکل سلو ہے تے بڑا خوبصورت منظر ہے۔ ݙیہدے پیو، او آواز تاں کائنا آسی، تساں ݙیکھ سڳدے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں تے سنگت، کیویں لڳی ہے ساݙی ویڈیو تہاکوں؟ تے ٹرین ہی ماشاءاللہ ساݙی گزر چکی ہے، بڑا پیارا سین ہے۔ تے دوست، کجھ پاݨی تہاکوں اتھاں اساں ݙکھیندے کھڑے ہیں کیمرے دی اکھ دے نال۔ تے مزید اساں ایویں قدم با قدم چناب پل والی سائیڈ تے ویندے پئے ہیں، جیڑھی دریا ہے ساݙا نال نال، تے ہوں پاسے اساں کراس تھیندے کھڑے ہیں۔ تے اتھاں ونڄ کے تہاکوں تھلے ونڄ کے ݙکھیسوں کہ پاݨی کتنی گہرائی چ ہے، کتنی اونچائی چ چلدا پئے، کتنے کنارے دے نال نال چلدا پئے، او تہاکوں اتھائیں ونڄ کے ݙکھیندے ہیں۔ تے سوشل میڈیا دے اُتے تے دوستو بڑا کجھ شور شرابہ چلدا پئے، ٻہوں کجھ چلدا کھڑے۔ تے کیمرے وچ تہاکوں نظر آندا پیا ہوسی، بڑی عوام بے تحاشا تعداد دے نال، کوئی موٹر سائیکلاں تے ہے، کوئی کاراں تے ہے، کوئی رکشیاں تے ہے، کوئی پیدل ہی ہن نال والے۔ بڑی تعداد نال لوگ گھمݨ پھرݨ آئے ودے ہن۔ اے جیڑھے ہیں پاسے نے سارے مچھی والے لڳے پئے ہن، ڈھابے لڳے پئے ہن مچھی والے۔ تے دوستو، آندے ہو تے مچھی وی لازمی کھائی کرو، تھوڑی کھائی کرو یا زیادہ کھائی کرو، پر لازمی کھائی کرو مچھی، ݙیکھ کے کھائی کرو۔ اے نال ساݙا روڈ چلدا پیا، مظفر گڑھ والا وݙا ڈیرہ غازی خان والا روڈ ہے۔ تے اے ساݙا ماشاءاللہ موٹا برانڈ آندا پیا، اڄ بڑا خوش ہے۔ ایندے کول وجہ پچھدے ہیں، اوندی خوشی دی جیڑھی انتہا کائنی۔ تے امجد بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک بھائی جان۔ کیویں اڄ بڑے خوش خوش؟ اڄ یار، بڑے مدتاں بعد نکلے ہیں۔ تے دریا چڑھا کھڑے، او ݙٹھے سے، ایݙوں ٹرین آندی پئی ہے، او ݙٹھی سے۔ ماشاءاللہ بڑا مزہ آندا پیا استاد جی گھمݨ پھرݨ دا۔ تے اڄ جتنا میں خوش ہاں نا، اے نہ پچھو اڄ میرے کول۔ اچھا، کیا وجہ؟ اڄ اے سمجھ اندروں اتنا خوش ہاں نا میں، دل ایویں کریندے، میں بس ہݨ تہاکوں کیا ݙساں، قسم خدا دی ہک گلاب دا پھل نہیں ہوندا جیویں؟ جی، جی۔ کھنڈا کھڑا ہوندے۔ ہائے، ہائے، ایویں ہائے۔ سمجھو میں اڄ گلاب دے پھل کوں کھنڈا کھڑا ہاں۔ ہائے، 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 ہائے۔ ایویں دل کریندے، ایہو جیہے ماحول ہوون، ایہو جیہے موسم ہوون، بھرا نال ہوون، سڄݨ نال ہوون، میں آکھے مزے ہی آندے رہون۔ آندا پیا نا مزہ۔ دوستو، مزہ ایویں آندے۔ اگر دوستاں نال نکلسو، انجوائمنٹ کریسو، پیسے دی فکر نہ کریو، کیتی کرو، اے 1000، 500، 1500، 2000، اے کوئی خرچہ معنی نہیں رکھیندا، ٹھیک ہے؟ تے نال دوستاں نال انجوائمنٹ کیتی کرو، نال دے نال ٻاہر تساں گھمݨ پھرݨ واسطے نکلا کرو۔ تے اساں جیڑھا چناب تے پروگرام بݨائے، گرمی ݙاڈھی ہے، دھپ تہاݙے سامݨے اڄ نظر آندی پئی ہوسی، دھپ ہی ہے۔ تے دیکھݨا اے چناب پل تے وی کتنا دریائے چناب دے اُتے پاݨی کتنا آیا کھڑے، کتنا کجھ۔ لوک آہدن بڑا کجھ پاݨی آیا کھڑے۔ ایویں لوک آہدن پاݨی ݙاڈھا ہے، بالکل کوڑ مریندی عوام۔ ایویں خالی تساں موبائل دے، ٹی ویاں دے اڳاں پچھاں دے ݙٹھا ہوسی، ݙٹھے تے پاݨی ہے، منینے ہیں، کوڑ کائنی، پاݨی ہے، بالکل نارمل پاݨی ہے، اتنا نقصان کائنی عوام دا۔ تے ایویں لوک آہدن۔ ماشاءاللہ اساں توڑ آئے ہیں اڄ ݙیکھݨ واسطے۔ اڄ وی اتھاں تہاکوں ݙکھایا سے دریا دے اڳاں پچھاں دے، اتھاں ہݨ تھوڑا بہتا پاݨی دا آیا ہی ودے، اے تاں ڳالھ کائنی۔ تے مزید ساݙا کیمرہ مین تہاکوں ݙکھیندا ہی پیا ہوسی بھئی پاݨی ہے، کوڑ کائنی۔ مزید تہاکوں ݙکھیندے رہسوں، جڑے رہسوں ساݙی ویڈیو۔ دوستو، ویندے پئے ہیں اڳاں اساں ایویں برج دے نال جیڑھا اے کھڑے، ٹرین دا پل جیڑھا تھلوں کراس تھیندا کھڑے، اتھے تک اساں پیدل سفر کر کے ویندے پئے ہیں۔ جیویں اساں پل تے پہنچدے ہیں، دوبارہ ول اساں کیمرہ اپݨا آن کرینے ہیں۔ تے جڑے رہو ساݙی ویڈیو دے نال۔ دوستو، جیڑھا دوست، بھرا، لالا ساݙے چینل دے اُتے نیا ہے، او جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے، راؤ بھائی ولاگ کوں لائک کرے، شیئر کرے، کمنٹ کرے، اور ساݙی ویڈیو جتھاں جتھاں تساں ݙیہدے پئے ہو، اتھائیں اتھائیں تساں بیل آئیکن دا بٹن وی دباوݨے، لائک we کرݨے، ساکوں کمنٹ کرݨے کہ ساݙے دوست ساݙی ویڈیو کوں کتھاں کتھاں پسند کریندے پئے ہن۔ تے دریائے چناب تہاکوں ݙکھاوݨ واسطے آئے کھڑے ہیں، جڑے رہو ساݙی ویڈیو دے نال، تہاکوں ݙکھیندے پئے ہیں انشاءاللہ۔